بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. تبت بلتستان تي في لا ستاب هن تهن غامل ان يجونا سلام رنگين جو بيداوسن كارتون جو اذا سامل خبر تو غيا جو چوپ يا غاشا غاشا ويديو غاشا غاشا معلومات خبرون يا دنا چله چن كل خوره جو چلن کيو سے سرمون خبر يوت پيميو دن شس پيميو دن لخشس يوت پيميو چاما کيو سے اذا لنگ ايالتن جو دیرنگا تھون جو جون ائی یا چاچا خان کچا ائی دلا ویڈیو چکے ہلکا کلتان سے پنگا چاچا لا ارس بیس پر یول یا مول بیس یا دی خبر یت پی چیز کن یا ائی یوٹیوب سے شاپ نرن گیا یا چکی ان یا نے کڑ کڑی تنگ دس پا دیرنگا دی تھون جو ایدا سام اجو سر مو نی الیاس پھونو کیمرہ مین بنی جو ایتی انجن چھس دے گا دی ہا چاچا رسے گفتگو بیو پدنو ایدا لا کڑ چ گیو جو ائی دی چینل پولا سبسکرائب بیو جو چینل پولا لائک بیو جو شیئر بیو جو یا فالو بیو جو دو بیان دی ائی دی معلوماتی یا اہ دی کھا چلے کیوں سے دے ہلکا پھلکل کڑوں یا تم ضرب مشس نسی زیر پھک کڑوں ایدا لا چھت پلا ایدا لا کوالا ائی دی فلگ بن جو ائی دی کھا اچو چاچا خانی رول جو لوگ جو ایا دون ائی اچن چس زر جو ائی کل اتچو اتچو سی زر جو یا کل پھ اپلا سی انشاءاللہ کو یت پی معلومات یت تو گلان کو ہتے جو السلام علیکم جو وعلیکم السلام. چاچا یری انچن چھز دے جو یانگ سی ائی لا دی کھا تبت بلتستان ٹی وی لا یانگ سی ٹیم فیوز یانگ یو کسل بیو شو پرانا زمانے یا دی مسلای مت پیو لنگا دی ہن شروع بے جو سلای مت پیو اخلا چی بین چوک جو میون سی سلای مت پیو لنگا لای تی پی نام زو ایا یا بلبی سی پیو لا چما درن جی چاخ جو چی پا چن تے یانے کوری چاخ جی دو چاخ دو لو شان سے جو تیان سے تیان سے تیان سے تیان سے وا ہے تو ہارون پلپ سے تے چوٹ بے سے ہارونی ہا دے ترا پو فو جو پا یا دے ترا پو سے درن جی چاخ شون سے دو وہ کالے جو میں اس پر پا تھارے مارے ہرے مارے میں تھوبت پا اجو سر موجود یہ تھے خام مت پا سلا دت سا یا چا کسل بیون دس سو چیا پیو من سو دیا خمسی درن جی بلا چی جو دیا خمسی بو ہا نا دو تھابین بورے ہوسنا دو جی ہب جو سے دو وی چا پیو من جو دو انے رو شملا پو ہسے وین صحیح جو ہسا ہسے و دو وقالیا یا نان کھو جی پھو پھو جی کھو گا شو من然后没法帮分配完了，后压缩不下来，不是压缩，但是他们当成火车，但是可留托的，那好玩不去。后来底下那票子个哈萨哈萨修脚，那哈萨哈萨都不下来，不是压缩，都脚都下来。这起码不点么子，伊也没人能把这安尼压的，可还心上那个不是，可没办法。اجو سر موجو یہاں سی دے چمغے دے میں اس پر بھی حوالے کھا یہاں تو کسل بھی ان جو دو پ دن لو دو دیا واخ لائیں دیا واخ لے پیو میں تو کو دے واخ پیو سی میں پین سو پیو بدل چی میں تو اوت بول لا تیل میل چی گاڑنو کھوں چو تیل رلتا چی میں تو پیو میں پین اللہ ایتو پیو میں کی دیا تھا پسان اے دے ابر دو اب اس بان پا دو اس بان سے دو بے دیو بے سے یہ جو ریل کھڑوں جالا می میر گالفی سے کھا لشی زرن جی دی تاشنگ شین ngai ji jama ti ti jago la do met ta shin bo met met bana a kha ti khang le ni shong se zan pe ta se zan pe su bla ga su kha fe su ya ju a bla sum ta se la shi sal fa re le ni a pa do ya se mi shi pi se kha rel ya pi se kha ba khon ya pi se kha yo se le ya u ot be pa do ba khon mo ja la ya ju a mi shi pi se kha mi sa pa be se kha یا لشی اوت پو ہا گزارا بیت پا یا چا مت پا یا یا نہ جو بیزا بیت چم نارے دو اخلا گا قسمی اوت جی کیا جارے خوا مت پا کون بھی نو ما تا پا کون بھی نو ما تا سے دے نو سیا جو اب جت سے دیو لا ما تا تا دو یا یا جو تھن پو دیو اوت بیت پا دو اوت گوت پا اجو سر موجو یانا تو کسل بھی انہیں جو سنتھارین لا دیا او تو مت بھی دورین نو سنتھارین لا چیچی بیت پا جو گار گار چیمی جی گا گا اوت پنا یا چیچو کو بھی نیسو جو گار گار خواہ اوت پا او سے دیا سنتھارین لا سو تھاگت پا گیا زمانے نو گیا بلدی سی پھنسے رو اخلا سو تھاگت پا سو تھاگت پا یا توب جیت پا اشون بل کھلت پا دو چون سے سنتھارین لا تمام گاما زیخ پارا تنگن جیو سون تنگن دو مندوک سے سن پو کاشتا زنن دو مندوک سے تا سان جو ات با دی اخ کوم بولا اوت بو تان سے نا نا اوت بو باب سے تھور او مجی یا شمبی ا دو تل جی ہر بت با دین یا تل جی ما چھم نری یا ما جو بز تان با جلی مار ہایو جلی مار او جی جلی سوی تل دو تان با دو تان سے دو بت با دو سے دے سوی سو ایا تو ما مت با دے زمانے نو چان لین کان جی سو مت با یا بیا و انڈا تو ما مت با سو لین کان جی سو مت با
bien au coin sous l'encan ou à mes pas. Bien au la ya zante blagait pas. Que climat pour voir la zante. Bien, multi mis sum top nadio janin pas. Doe pas. Ajoutez moi, il y a un balcal de manchita machinal de utio, je dois le goncha la chibin to say yazamani corna pala pala bistan to sacrisim capara gama de falamistan gama chumat. Doa la balchi chale balpo, kale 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 kale. Noros niere en chido bahalso se dehana. Cotude, yajua gos jose dehana, shinker en yese. Dehan chose, chok truce. Noros niere en chifu bola, yadiawi. Aju thar mo jaja yanga sida ya chantaringi wasi truck salba se miungur zoom tang mo na kasda zerbo na bal khal bondong gama kasal binshu inja ju ya dawa khla bastoni zangat zam zan minat pa ju bastoni nu zab thung puchi at pa ju mar mar puchi akat pa ju dola ha ya ya jan zab thung ji met pa ju mar na zam minat pa khurba minat pa do ha ya do sha gole sha twa tan se na yo mar na zam po acha khurba khon se do cha ta se yo mere pa acha zanga chubji mere pa allah allah yama dun do zamine pa do min mana ya da bastoni le azab te be ba sahi jo wazine ba dusre do met ya bastoni jak ja ja yama